الرحمن الرحيم. كل من عليها فان، ويبقى وجه ربك ذو الجلال والإكرام. صدق الله ومولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم. صلوا عليه. پڑھو چا، الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. ومن تكن برسول الله نصرته إن تلقه الأسد في أحجامها تدمي. خدا کی عظمتیں کیا ہیں، خدا کی عظمتیں کیا ہیں، محمد مصطفیٰ جانے۔ مقام مصطفیٰ کیا ہے، محمد کا خدا جانے۔ خدا وہ ہے جو قطرے کو دریا عام کرے، نبی وہ ہے جو ساری خدائی کا انتظام کرے۔ کعبہ وہ ہے جسے سجدہ ہر خاص و عام کرے، روضہ رسول وہ ہے جسے کعبہ بھی جھک کر سلام کرے۔ اجڑ گیا وہ باغ جن کے لاکھ مالی تھے، سکندر جب چلا دنیا سے تو دونوں ہاتھ خالی تھے۔ نہایت ہی قابل صد احترام حضور قبلہ شاہ صاحب، علماء کرام، نعت خوانان، سامعین، اللہ سوہݨے دی حمد، نبی سوہݨے دے دروداں توں بعد دعا واسطے کٹھے تھئے ہیں۔ دلوں دعا فرماؤ، ملک محمد اقبال دی والدہ محترمہ کوں اللہ جنت الفردوس اچ اعلیٰ مقام عطا فرمائے۔ حضرات محترم، مختصر حاضری اللہ قبول چا فرماوے۔ رب سوہݨے دا سوہݨا قرآن اعلان فرمیندے، کل من علیہا فان۔ دنیا تے جو شے ہے، میں رب بݨائی ہے، ہک ݙینہہ آوݨے ایں مک ونڄݨے۔ ایں ختم تھی ونڄݨے، فنا تھی ونڄݨے۔ ویبقی وجہ ربک ذو الجلال والاکرام۔ صاحب جلال، عزت و عظمت والی ذات رب دی جیڑھی ہے، او باقی رہسی۔ فرمان خداوندی کونوں پتہ چل ڳیا کہ کائنات عالم دی ہر شے فانی ہے، باقی رہوݨ والی صرف خداوند قدوس دی ذات گرامی ہے۔ ہک ݙینہہ آوݨے میرے سڄݨو، نہ اے بلندی ہوسی، نہ پستی، نہ وجود ہوسی، نہ ہستی، نہ خم ہوسی، نہ مستی، نہ سوز ہوسی، نہ ساز، نہ ناز ہوسی، نہ نیاز، نہ آقا ہوسی، نہ غلام، نہ تاج و تخت دی شئی ہوسی، فقط مالک الملک والاکرام دی بادشاہی ہوسی۔ اے مسلمہ حقیقت ہے، ایں دار فانی دے نہ کوئی رہے، نہ اساں رہݨے۔ ساݙی حیثیت ایں دار فانی دے ہک مسافر دی طرح ہے، مگر نہ ڄاݨے ایکوں اپݨا مستقبل سمجھ کے ٻہہ ڳیا ہے۔ عارضی جہان دے بہاراں دے اندر گم تھی ڳیا ہے، حقیقت کوں بھل ڳیا ہے۔ سفینہ نوح کنوں اتر کے گمراہی دی کشتی دے وچ سوار ہووݨ دی ساݙی کوشش ہے۔ جیویں ہی دنیا دے آندے آئے، اونویں خالی ہتھ رخصت تھی ویندے۔ جب تو آیا تھا تو روتا تھا، جب تو آیا تھا تو روتا تھا، تجھے سب دیکھ ہنستے تھے، اب ایسا کام کر بندے، یہ روتے ہو تو ہنستا۔ حضور خواجہ غلام فرید جنہاں سمجھے، جنہاں ایں دنیا کوں سمجھے، آخرت کوں سمجھے، حشر و نشر کوں سمجھے، فرمیندن، ایں دنیا دے اڈھائی ݙینہہ ہن، تے فخر تے وݙائی تے غرور تے تکبر، اے کیوں ودا کریندیں؟ اے زمین ماء ہے تیݙی، ایندے اتے آکڑ آکڑ کے کیوں ودا پیر رکھیندیں؟ علماء بیان فرمیندن، زمین تیݙی ماء ہے، زمین تیݙی ماء ہے، قبر تیݙی سس دی مثال ہے۔ اے زمین ہے، جیڑھے فتور کریندا ودیں، جیڑھا کجھ مکالے ملیندا ودیں، اے کڄی پئی۔ کیونکہ ماء دھی دے عیب لکیندی۔ توجہ ہے؟ ماء دھی دے عیب لکیندی ہے تے سس نونہہ دے عیب ڳلیندی۔ اے ماء ہے لکائی پئی ہے، کڄی پئی ہے۔ تے سس تیݙی قبر ہے، انتظار اچ پئی ہے، آ تاں سہی، ایݙو آلی پسلی ایݙو ولیساں۔ تے ولا ایݙو آلی ایݙو چا ولیساں، ول پچھساں جو میݙے اتے ٹردا کیویں ہا۔ جیڑھا کجھ کریندے ہیں اساں میں تے توں، نہ خدا نال سوں، نہ نبی نال سوں، ساݙا کجھ نی بگڑدا ہے محمد۔ سبحان اللہ۔ اے جیڑھا کجھ کریندے ہیں، اے اساں میں تے توں، نہ خدا نال سوں، نہ نبی نال سوں، ساݙا کجھ نی بگڑدا ہے محمد۔ سبحان اللہ۔ بدلاں تاں ظلم دیاں بݨ بݨ کے آئن، لیکن سب دے گنبد کوں ݙیکھ کے واپس ول ویندن۔ رب فرمیندے، ہٹ ونڄو، میں ایندی بد کرداری دو ݙیکھاں، یا لجپال دی وفاری۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، شان مصطفیٰ۔ مک ڳئی ہے میری تقریر۔ سبحان اللہ۔ اے سارے دھندے اتھائیں مکلا ویسن، سارے سڄݨ اتھائیں کنڈ ولا۔ کلھی قبر اچ دیرے لا ویسن، جیڑھی نبھئی اتھائیں میݙے سڄݨاں نبھئی ڄل، قبر اچ لجپال سوہݨے نال بݨائی۔ جیندا حامی سید الابرار ہوسے، چند منٹ ہوسن تے ٻیڑا۔ جیندے ڳل وچ نبی دی مہار ہوسے، اوندا ٻیڑا۔ تے جیڑھا نبی دی شریعت دا نمک مردار ہوسے، اوندی قبر ہی فتنہ۔ دعا منگو، اللہ حاضری منظور فرمائے۔ دعا واسطے حاضر تھئے ہیں۔ میرے کاکے ملک امیر بخش دی گھر آلی، ملک محمد اقبال دی والدہ محترمہ دی اللہ بخشش فرماوے، اللہ درجات بلند فرماوے۔ آمین ثم آمین۔ وآخر دعوانا أن الحمد لله رب۔